السلام علیکم پیارے ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خیر ہے؟ امید کریندوں کہ خیریت نال ہوسو۔ اساں ایں ٹائم چوٹی بالا دے علاقے تے چوٹی بالا دے پہاڑیں چ آ کے تے انہیں پہاڑیں دا نظارہ کیتے۔ اساں سب کنے پہلے ساݙی ریکویسٹ ہوندی ہے، ساݙے چینل کوں سبسکرائب کرݨے، لائک کرݨے، شیئر کرݨے۔ اساں نال مظہر خان اور اسامہ خان ساݙے نال ہن ایں ٹائم۔ تے اساں کہ انہیں کوں اڄ پہاڑیں دے نظارے کراؤں، چوٹی بالا دے علاقے ݙکھاؤں۔ تے اتھوں تے گھم شم کر کے انشاءاللہ اساں تہاکوں اچھے کنے اچھے ولاگ وی ݙکھیسوں اور اساں کجھ فنی ویڈیو وی اتھاں بݨائن، او ویڈیو وی تہاکوں ݙکھیسوں۔ تے ساݙے ایں چینل دے تے ساݙے یوٹیوب دے جیڑھے جتنا ہی دوست ساݙے ویور ہن، جتنا ساکوں نویں مقصد ہے ساکوں سبسکرائب کریندے پئن، نویں ساݙے ایں چینل تے منتخب تھیندے پئن، اساں انہیں بھراویں کوں خوش آمدید کریندوں۔ اور اساں نے پہلے جتنا ساݙے مقصد ہے چینل کوں سبسکرائب کیتے نے، جتنا بھائی ہن، انہیں دی اساں شکر گزار ہیں کہ اساں ایکوں جیڑھا نا ٻہوں وقت اساکوں ݙتے نے تے اساں ایں وقت دے وچ اساں بھائی ہن دے تابعدار ہیں، اساں مہربانی ادا کریندے ہیں تے چلدے ہیں اساں اڳلا ولاگ ݙکھیندے ہیں۔ تہاکوں انشاءاللہ ولاگ ݙکھا کے تے مزید کمنٹ کر کے تہاکوں انشاءاللہ ویڈیو بݨا کے تہاکوں ݙکھا ݙیسوں۔ اساں ایں ٹائم پہاڑیں دے آدھل وچ پہنچ ڳئے ہیں۔ اے نویں سڑک بݨدی پئی ہے تے چوٹی بالا کنے سرور ویندے پئے ہاسے۔ پتہ نہیں اڄ پرو ساݙا اسامہ خان پریشان ہے۔ اسامہ؟ میں کتھاں پریشان ہاں؟ ہاں، کیا تھیا ودی؟ ویڈیو بݨیندا وداں۔ کیندی ویڈیو بݨیندا ودی؟ اے انہاں پہاڑاں دی۔ تیکوں ساݙی ویڈیو دی بݨدی ہوئی چنڳی نہیں لڳدی؟ لڳدی پئی ہے۔ ولا پچھے۔ اچھا، نہ ہݨ بݨے۔ اتھاں کیا کرݨ آئے ہو؟ کوئی پتہ تاں ہی ہے؟ اتھاں اساں اے ویڈیو شیڈیو بݨیسوں، پہاڑاں کوں ݙٹھا تاں بھل ڳئے سب چیز۔ ولا۔ ولا ہݨ ݙیہدے پہاڑاں کوں۔ اے سب چیز بر۔ ہاں۔ ہݨ ابا یاد آندے۔ ابا یاد آندے۔ ہݨ تاں پتر جا پوزیشن جوان۔ ہاں۔ ابا یاد آوے تے بھاویں ذرا کجھ یاد آوے۔ او یار، اڄ تاں بابا اساں پھس ڳئے ہیں۔ ساکوں سرور ویندے پیوں۔ تے ݙیکھو ہݨ اللہ وارث ہے، ٹردے ویندوں۔ موٹر سائیکل دا آواز کیا تھی ڳیا، ٹینکی تے ٻیٹھا ہیں۔ سائیکل پنچر ہے۔ سائیکل پنچر ہے۔ تے پچھے میں لوا سا تو ویسے تو کھا۔ میں مکالا مالا آنا پیا میں۔ واہ، واہ۔ ہاں۔ السلام علیکم مالک صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ وعلیکم السلام۔ توں ہی ہݨ فلماں ݙیہدے؟ میں پتر نفرت دی نگاہ نال ݙیہدا کھڑا۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک۔ ذرا سوار پہاڑ تے چڑھ ڳیو، لہے نہیں۔ اوئے، کیڑھے پہاڑ تے؟ سامݨے والے۔ سامݨے والے تے؟ ہک ڳالھ ہے، ہݨ میں لہا ݙیواں۔ کپڑا ہے؟ کپڑا ہے پیا، مالا بھی آ ڳیا سائیں۔ مالا ٹھیک ہے، چل ویسی۔ ٹائم نال لہا ݙیواں۔ 50 روپیہ۔ مسئلہ کائنی۔ ہاں، ٹھیک ہے، آ ضرور۔ اتنے پہاڑ تے کیویں چڑھ ڳئی نامرادا؟ اے کپڑا ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، اے کپڑا آندا پیا ہے۔ ٹھیک ہے، مہربانی تیری رحم۔ نامرادا خیال کریں بس تلے ڈھہیں۔ اے کپڑا، ہاں، اوہے۔ پہنچ ویسے اتھاں۔ خیال کریں، خیال کریں۔ خیال نال۔ اتنا میکوں ݙر لڳدا پیا۔ لیٹ کے، لیٹ کے۔ ہاں، میں چیل کوں ٻدھ۔ میں والا تک لہینا۔ السلام علیکم چاچا، کیا حال ہے؟ ہاں، ٹھیک ہے۔ اساݙے بندے کوں تاں لہایا نا، میکوں پتہ کیا تھیا، ڈٹھا پیا۔ او تاں پتہ کیا تھیا پیا۔ پتر، میں کوں صرف لہا ݙیوݨا ہا۔ ٹھیک ہے۔ اے ابا، پتر، میں تاں نہیں آکھیا، میں کوں تاں مکایا لہا ݙے۔ میں اے نہ آکھیا، بچے بھاویں کجھ تھیوی، میں ویندا پیا۔ میں بس۔ اسامہ خان اڄ پھس ڳیوں، اتنا سواری نہیں آندی پئی۔ کیا تھیسی ہݨ، کھڑوں اتھیں روڈ دے اُتے۔ اے تہاکوں روڈ نظر آندا پئے، کوئی سواری کݙاں نظر نہیں آندی پئی۔ تے پتہ نہیں اساݙا کیا تھیسی۔ اݙا او آندا پئی موٹر سائیکل والا۔ ایکوں جھلے نو۔ موٹر سائیکل والے کوں روکݨے لازمی ہے۔ جا۔ ہاں۔ پتہ چاہیے جھلے۔ ہاں، چاہیے جلسی، چاہیے جلسی، آکھسوں سی۔ کھڑے، کھڑے، کھڑے۔ ادا اساکوں چاہیے جل۔ کھڑ۔ اے ہوئے موٹر سائیکل نہیں کھڑدا۔ جھلیں، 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 جھلیں۔ نا، مراد، ہاں، کجھ چاہیے۔ کتھاں ویندا پئیں؟ ہیں؟ میں ݙے ویندا پیا سخی سرور۔ سخی سرور ویندا پیا، نہ چاہیے نا۔ ہیں؟ میری اپݨی گاݙی ہے۔ اپݨی سواری ہے، میں ٻیڑا۔ اے لوگ نے ساتھ رکدے ہوں، موٹر سائیکل تیرا رشتہ دار ہے؟ کائنا۔ اے سکا ہے؟ کائنا۔ اے توں اساں کوں چڑھݨ کیوں نہ ویندے؟ پیارے ویور، اگر اے اساݙی ویڈیو، اساݙا ولاگ، اساݙی فنی ویڈیو اچھی لڳی ہووے، اساکوں کمنٹ ضرور ݙسیسو۔ اساں ایں ٹائم ہک چوٹی بالا دے پہاڑاں نوں، پہاڑاں دے وچ ونڄ فنی ویڈیو بݨائن، تے اساݙے ویڈیو کوں ݙیکھسو لازمی۔ اور اساݙے نویں نویں بابا اے منتخب تھیندا ودن، محمد مظہر خان قبول تے محمد اسامہ خان۔ ہاں بھائی، تساں کیا آکھݨ چاہندے ہو اپݨے پیارے ویوریں کوں؟ اساں توں میری سبسکرائب کرن، کمنٹ کرن، ولا گھنٹی والا بٹن دے لائک we کرن، لائک we کرن، شیئر we کرن۔ شیئر وی کرن۔ ہاں، تے لازمی سارے اے سݨ گھنو انہاں کنے۔ اے ڳالھ لازمی یاد رکھݨی ہن۔ اور اے گھنٹی والا بٹن ہی ضرور وے کرݨے، کیونکہ اے سکولی ہیں، کوں گھنٹی ہر ویلے یاد رہݨی ہے۔ تے ایں اختتام دے اتے اساں اپݨے پیارے دوستیں، پیارے یوٹیوب والیں کنے اجازتاں منگسوں اور اڳلی ویڈیو انشاءاللہ اساں اچھی کنے اچھی گھن کے اوسوں۔ تے اڳلی ویڈیو دے اساݙے نال رہݨے۔ انشاءاللہ اساں اڳلی ویڈیو ایں کنے اچھی اور پیاری تے مٹھی گھن کے اوسوں۔ اللہ حافظ۔